ابتدا ہے رب ذوالجلال کے بابرکت نام سے، جو دلوں کے بھید خوب جانتا ہے۔ تمام دیکھنے اور سننے والوں کو آپ کی میزبان نادیہ خان کا سلام۔ آپ دیکھ رہے ہیں نمبردار ٹی وی۔ آئیے سنتے ہیں خوبصورت آواز میں کلام اے میلے زندگی دے لڳدے رہسن، بہاراں ہوسن آساں نہ ہوساں۔ جیڑھے ویلے ڄمے 4 دن، آکھو 4 شعبان کوں ڄمے، اختلاف روایات ہے، کجھ ترائے آہدن، کجھ چار آہدن۔ میں جملہ پیا پڑھداں، تہاݙا ݙیکھݨا چاہنداں کیویں سݨدے ہو۔ جیلے او ڄمے، میݙے پاک نبی تک خبر پہنچی ہے، سرکار جلوہ فگن تھئن، بتول پاک دے گھر اچ ہن۔ اے او کیندا ناں گھن ڳیا؟ بتول دا ناں گھدن، بتول دا ناں گھدن۔ جنہاں دا ٻچہ سویر دی نماز دے بعد ڄمے، ولا ظہر دی نماز the time تھئے، انہیں نماز قضا نہیں تھئی، او نماز پڑھ چھوڑی ہے۔ کائنات اچ ہک پاک دامن بی بی پیدا تھئی ہے، مریم، جیکوں بتول آہدن، جیندی کوئی ہک نماز قضا نہیں تھئی۔ سویر دے ٹائم بیٹا ڄمے، ظہر پڑھی ہے، ظہر دے ٹائم بعد ڄمے تاں عصر پڑھی ہے، کوئی نماز قضا نہیں تھی۔ پچھا ڳئے، سوہݨا، ٻنہیں واسطے تاں 40 ݙینہواراں، کم کنے کم 10 ݙینہواراں، ایندی وجہ؟ فرمائے نے، بتول میں محمد دی دھی، انہیں آلائش دنیا کنے پاک پیدا تھئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ میں اوں عظمت والی بی بی the شان دا لفظ آکھاں، گستاخی نہ کر زہرا دی، سرکار دے متھے لڳݨا ہے۔ گستاخی نہ کر زہرا دی، سرکار دے متھے لڳݨا ای۔ کل محشر نوں نبیاں دے سردار دے متھے لڳݨا۔ ہاں، اوندا ڄمے پتر، نبی آئن، مولا علی چائے، ہتھیں چ پیش فرمائے، حضور فرمائے، کیا حکم ہے سوہݨیا؟ روٹی پاؤ۔ میݙے پاک نبی دی ذات نے فرمائے، بتول، کھجور دا داݨا گھن آ۔ کھجور آئی ہے، نبی اتنی چبائی ہے، اتنی چبائی ہے جو پاݨی بݨ ڳئے۔ حضور نے حسین دے منہ تے منہ چا رکھے۔ ولسانہ وشفتین، سوہݨے ہونٹ مصطفیٰ دے، نبی ہونٹ چا رکھن، حسین منہ کھولے، نبی اپݨا لعاب مکس ہا جیڑھا کھجور دے نال حسین دے منہ اچ پاتے، حسین چوسے، اللہ اکبر کبیرا، میں قربان نواں۔ جیکوں گھٹی نبی لائی ہے، واحد فرد ہی کائنات دا، جیکوں پاک نبی جیلے ٹرݨ جوڳے تھئن، فرمائے نے میݙا انگلی پکڑ، فرمائے نے پیریں تے چڑھا، میݙے گوݙیں تے چڑھا، میݙے پیٹ تے چڑھا، میݙے الم نشرح دے سینے تے چڑھا۔ اللہ دی قسم ہے، اے واحد او ذاتاں ہن، بتول دے ٻچڑے، جیڑھے نبی دے سینے تے چڑھ ونڄن۔ اللہ اکبر۔ نبی فرمائے، منہ کھول۔ حسین کھولیا، نبی اپݨی لعاب، اپݨا زبان پا کے فرمائے، حسین رڄ کے پی ڳئے۔ رڄ کے پی ڳن، ہک وقت آسی، ضرورت پوسی، ول تیکوں میݙی امت پاݨی نہ ݙیسی، اڄ رڄ کے پی ڳن۔ اللہ اکبر کبیرا۔ نبی زبان چوسائی، ایݙا مقام نصیب تھیا۔ جیلے آیا کربلا دا میدان، دین محمد واسطے 72 قربان کریندا پئے حسین۔ اللہ دی قسم ہے، ہن کل مرسل پئے داد ݙیندے۔ تہاݙے سمجھݨ توں صدقے، ہن کل مرسل پئے داد ݙیندے، جݙاں ݙینہہ ݙاہویں دا ڈھلیا، اے منظر ظلم دا ݙیکھ کرائیں، روضہ پاک رسول دا ہلیا۔ خود سئیں فرمایا، واہ واہ سید، جݙاں خنجر شبیر تے چلیا، احسان حسین دے لاہندے نہیں، جئیں ڈھاندے دین کوں۔ فرمائے، اللہ میکوں مسکین اچ زندہ رکھیں، میکوں مسکین اچ زندہ رکھیں۔ اللہم امتنی مسکینا، میکوں مسکیناں دے زمرے اچ دنیا کنے ٹوریں، واحشرنی مسکینا، قیامت آلے ݙینہوار میکوں اتھائیں کھڑا کریں جتھاں میݙے غلام مسکین کھڑے ہوون، غریب کھڑے ہوون۔ میݙے پاک نبی نے اپݨی اولاد واسطے فقر دی دعا منگی ہے، دولت دی دعا نہیں منگی۔ مسکین، آپ فرمائے نے، میں مسکین دے کٹھے کھڑا ہوساں۔ آخری لفظ پیا تاں ڳل مکا چھوڑینداں۔ میݙے پاک نبی دے، تھک تاں نہیں وڳے؟ اللہ چا سبحان اللہ۔ میݙے پاک نبی دی پاک ذات فرمائے، اللہ اکبر، جݙے میݙے جیسے گناہگار کھڑے ہوسن ہک پاسوں، تے حضور آ کھڑسن گناہگاراں دی صف وچ۔ حضور شفاعت کریسن، اللہ تعالیٰ قبول فرمیسی۔ تے جنہاں دا کوئی گناہ نہ ہوسی، پچھوں آکھسن کوئی ہک ادھ گناہ ساݙا ہی ہووے ہا، نبی ساݙے کٹھے کھڑے ہووے نا۔ بس ایہا بات یاد رکھیں، جݙاں توں شہر خاموشاں آسیں تے سوز و عبرت دے کلمے پڑھسیں، ایں بھوئیں دے سینے تے ساݙے ناں دیاں مزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اپنی رائے سے ضرور آگاہ کیجیے۔ آپ کی رائے ہمارے لیے انتہائی اہمیت کی حامل ہے۔ خوشحال نمبردار مستحکم پاکستان کی ضمانت ہے۔ آئیں ہمارا ساتھ دیں، اپنے لیے نہیں بلکہ اپنی نسلوں کے بہترین مستقبل کے لیے۔ نمبردار اتحاد زندہ باد، پاکستان پائندہ باد۔ اللہ حافظ۔